من اول گویم به ذات حضرت حق المبین حضرت حق المبین نامی رحمان و رحیم قدرتی حبل المتین قل هو الله احد زانا یقینا واحده تی عبادت افتخار و لوته گشت و نستنی ندر پهاوند کلام و سیرت قرآن پاک. مثنوی مولانا معنی عرفانی قرآن مجید ہے. ندر پهاوند کلام و سیرت قرآن پاک زیبدار لاره بفیه گم هدن للمتقین سنت الله التي قد خلت من قبل زان سنت الله التي قد خلت من قبل زان لا يغير ما بقوم را بزانه مسلمین تبارك الذي بيده الملك گوشید رب جلیل وما ارسلناك الا رحمة للعالمين. الصلاة والسلام وانا بشاه سرورا الصلاة والسلام وانا بشاه سرورا کل نبیانی امیر و واجه و پیغمبرا رحمتانی تو خزانه هم شفیع المذنبین قاصد محبوب بیشک تو چه رب داورا آل و اصحاب رسولا صد سلام و صد درود یک نظر دلمانگ امت چه سلطان گرا حضرت صدیق اکبر یار غار مصطفی حضرت صدیق اکبر یار غار مصطفی عادل دنیا ندیستم مثل حضرت عمران در سخاوت حضرت عثمان ذوالنورین غنی فاتح و فتح شجاعت جان پاکی حیدر هم شریعت هم طریقت هم حقیقت راه حق اولیاء الله را زانان بسید کو باورا حضرت شهباز کلندر اولیاء سرورین ساز و آواز حکومت برقرار انتگورا حضرت پیر پیران گوش اعظم بلوسانی دستگیر قادری جاری زنور شیخ عبدالقادران عالمانی عارفانی فهد امیرین حضرت مرشد ولی ولی حج محمد صدیق گوشد عالمانی عارفانی فهد امیرین حضرت مرشد ولی در بلوچستان نبی جور مثل مرشد هج برا شاعر بیوس حکیرین مرچیا جام سید شاعر بیوس حکیر مرچیا جام سید بخشش و فضل و عطا لوٹی چه رب اکبر